السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ اشی شش جاگہاں کندگ 25 بر بدکاری برابریں، قبرستانا، جنازانی پشتا، تلاوتا، علمانی مجلساں، مسیتا، بانگ ٹیما وغیرہ وغیرہ۔ 6 اکتوبر 2020 سوال جواب دیگا ہوں۔ اگر مطلب ایشی ءَ گوشتہ یہ حدیثی و اللہ ور رحم بکن ایشی سرا۔ اگر نہ ایشی چہ وتا سازتا و شریعت و آئی نہیں کہ چہ وتا سازیت۔ گوشگ ءِ مقصد ایشی کہ بالکل بیہودیں گپاں، شر ہچ مقصد نہیں گپارا۔ سمجھتے نا؟ خیر، مردم ای عمل مکہ و انسانیت نہیں کہ جنازہ پشتا روے کندے۔ سمجھتے نا؟ ای وار کشی گنوکی و جنازہ پشتا گونے کو کندی۔ ای پاگلیں مردمی۔ سمجھتے نا؟ یا کہ مطلب اشیں قبر، مردگا قبر کنگا ہے، دو مردم بکندی، ای ہم انسانی وڑا نہیں، سمجھتے نا؟ بلا ضرورت مردم اشیں کہ ای وڑے کار و نہ کن، صاف ظاہر ہے، عقل مندیں مردم، بلے اشی مطلب یہ نہیں کہ نو انچو برابر بدکاری گناہ رسی۔ یہ کجا ثابت ہے؟ چوشیں حدیث و قطعاً نیست۔ اور شریعت بغیر قرآن و حدیث خود بخود و نبی نا۔ تو باید ہی مردم ای وڑیں چیزاں توبہ بکن، ای گپ نہیں ہیں، بلکہ ای مردم را وبال تو کا دور دے الٹا۔ پتہ چیشاں انچو مردم سرا سینڈ کن تو نکو گڑا ترا مصیبتی سرا کپی۔ نو مصیبت صرف لنککانی سرا یعنی سینڈ کنگو، سینڈ نہ کنگو، ہمیشی سرا مردم آبادی و بربادی مرچا نو ہمیں سینڈ کنگے سرا ہے۔ بس ای مخلوقانا وہمے تو کا دور داتے شان شکار کتا وہمے، اللہ ور رحم بکن۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن بی۔